توهان معاف ڪجو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته تمام دوست اميد ٿا ڪيون ته خوش هوندو الله پاڪ توهان کي سلامت رکندو شاد هجو آباد هجو ڪنهن پروگرام تان موٽياسين پئي پوء اسان جو پرين پيارو دوست آهي فقير نادر حسين ابڙو پاڻ نعت گو شاعر آهن ۽ ڏاڍو سهڻو لکندا آهن سٺو لکندا آهن الله پاڪ سائين جن جي قلم ۾ اڃا وڌيڪ طاقت عطا فرمائي. ائين ئي منهنجي محبوب جي ثنا لکندا رهن انشاء الله تعالي ڀائو جن هڪڙي نعت لکي آهي جهڙو حال اسان جو خاص انهي جي ڪري لائيو آيا آهيون تمام بهترين لکندڙن مان آهن تمام سهڻو لکندا آهن اچن ڪافي دوست ٿورا اچن ته پوء شروع ٿا ٿيون. صلي علي نبينا. صلي علي محمد. صلي علي ڪريمنا. صلي علي محمد. نعت پيش خدمت آهي تمام دوستن کي پسند ايندي ڏاڍي. ها. واهه امڙ حليما دائي واهه امڙ حليما دائي هي واهه امڙ حليما دائي ها واهه امڙ حليما دائي تو ذات نبيء جي نپائي تو ذات نبيء جي نپائي ها واهه امڙ حليما دائي واهه امڙ حليما دائي تو ذات نبيء جي نپائي محبوب جي ذات نپائي. اي تنهنجي ڀاڳن تان مان صدقي ٻيون دايون نه توکان وڌڪي. او تنهنجي ڀاڳن تان مان صدقي ٻيون دايون نه توکان وڌڪي. اي تنهنجي ڀاڳن تان مان صدقي ٻيون دايون نه توکان وڌڪي. ٻيون دايون نه توکان وڌڪي. تنهنجي سڀن مٿان بادشاهي ها. تنهنجي سڀن مٿان بادشاهي. تنهنجي سڀن مٿان بادشاهي تو ذات نبيء جي نپائي. هي تو ذات نبيء جي نپائي. ها واهه امڙ حليما دائي واهه امڙ حليما دائي تو ذات نبيء جي نپائي. هي تنهنجي ڏاچيء تان هو کلن پيون هڪ ٻئي کي ائين چون پيون. هو تنهنجي ڏاچيء تان هو کلن پيون هڪ ٻئي کي ائين چون پيون. هي تنهنجي ڏاچيء تان هو کلن پيون هڪ ٻئي کي ائين چون پيون. هڪ ٻئي کي ائين چون پيون. هي هيء رهجي ويندي هتي مائي ها هيء رهجي ويندي هتي مائي تو ذات نبيء جي نپائي. محبوب جي ذات نپائي. ها واهه امڙ حليما دائي. ها واهه امڙ حليما دائي. هي تو ذات نبيء جي نپائي. تو ذات نبيء جي نپائي. هي جڏهن محبوبن کي کنيائين چمڙيون چپڙن تي به ڏنائين. سبحان الله سبحان الله. هو جڏهن محبوبن کي کنيائين چمڙيون چپڙن تي ڏنائين. تون سهڻا حسن the نگري دا. سبحان الله. ديدار ڪرا ساڏا. ڪاغذ ٿي وين. پا برقعي ميم the محبوبا هٿ پير چمان ساڏا حج ٿي وي. تيڏي حسن جمال the حد ڪائي نئين. هو ذرا پردا چا ساڏا حج ٿي وي. ناشاد the بخت دا ڀاڳ جڳي ساڏي ويڙهي آ ساڏا حج ٿي وي. جڏهن محبوبن کي کنيائين چمڙيون چپڙن تي ڏنائين، چمڙيون چپڙن تي ڏنائين. هاڻي ڳڻتي نه ڪر تون ڪائي، ها هاڻي ڳڻتي نه ڪر تون ڪائي. تو ذات نبيء جي نه پائي، هاء سرڪار جي ذات نه پائي، هاء محبوب جي ذات نه پائي، ها محبوب جي ذات نه پائي. هو جن دڳ ۾ ٺٺول ڪئي پي تن سڀني کان اڳ ۾ وئي پي. هاء جن دڳ ۾ ٺٺول ڪئي پي تن سڀني کان اڳ ۾ وئي پي. هاء تن سڀني کان اڳ ۾ وئي پي. او تن سڀني کان اڳ ۾ وئي پي. او وئي بند ٿي سڀن جي وائي، ها وئي بند ٿي سڀن جي وائي، ها وئي بند ٿي سڀن جي وائي. تو ذات نبيء جي نه پائي، تو ذات نبيء جي نه پائي. هي ٺاهي نعت وابڙي نادر ڳائي گڏجي حافظ قادر. او ٺاهي نعت وابڙي نادر ڳائي گڏجي حافظ قادر. هي ٺاهي نعت وابڙي نادر ڳائي گڏجي حافظ قادر، ڳائي گڏجي حافظ قادر. ها اسان دل وا سڀن جي جهومائي، ها اسان دل وا سڀن جي جهومائي، ها اسان دل وا سڀن جي جهومائي. تو ذات نبيء جي نه پائي، تو ذات نبيء جي نه پائي. ها وا ذات حضور جي آئي، ها ڀلي هم امڙ حليما دائي، ها وا امڙ حليما دائي. تو ذات نبيء جي نه پائي، تو ذات نبيء جي نه پائي. سبحان الله. سڀني دوستن جون وڏيون مهربانيون جن اسان کي لائيو ڏٺو ۽ اسان جي هن لائيو تي ڏسن پيا محترم جناب رفيق فقير، سائين شفيع فقير جا شاگرد، سائين کي اسان فقير محمد رمضان مهر به ڏسي رهيو آهي لڪي شاهه صدر کان، اسان جو پرين پيار وارو دوست هو. وڏيون مهربانيون تمام دوستن. الله سائين هن کي سدا آباد رکي. جتي هجو خوش هجو. ائين دل چيو ته لائيو اچجي ڇو ته ڪافي ڏينهن ٿيا آهن محفلن ۾ بزي آهيون، لائيو نه اچي سگهيا آهيون. هينئر به ڪنهن پروگرام تان موٽياسين ته پوء ڀاء چيو ته اچون نعت ٺاهي اٿم هڪڙي، مون چيو پوء محفل ۾ ڇو هتي لائيو اچي پڙهون ٿا. هينئر سندس ويٺا آهيون دڪان تي. سڀني دوستن جون وري به وڏيون مهربانيون. مفلس ٻگهيو نادر صاحب جي خوبصورت شاعري. مفلس ٻگهيو پاڻ تمام بهترين شاعر آهن. سائين جن جو نالو ٻڌو آهي الحمدلله، نعتون ٻڌيون اٿئون پر سائين جن سان ملاقات ڪانه ٿي آهي. الله سائين سائين جن کي ڪامياب ڪندو، لک ڪروڙ رحمتون عطا فرمائيندو. محبوبن جي شاعري پيو ڪري سائين، الله سائين هن کي سدا آباد رکي. وڏيون مهربانيون تمام دوستن جون، جٿي هجو آباد هجو، اسان کي به پنهنجي دعائن ۾ ياد رکو.